اج میں تساں کی دساں کہ میں محمد عیسیٰ نے وارڈروب وچ نوی چیزاں کہہ کہہ آندیاں، سمجھ پا کے۔ سو ایک اس نا اے والا پرنٹ ہے اور ایک اس نا اے والا پرنٹ ہے۔ سو اس نے وچ ٹو پیئرز آف شارٹس اچھنے۔ چھوٹا سا پاکستان وچ سی، اس نے کول بالکل اے سیم سن، تے میکی اتنے زیادہ پسند سن، اتنے زیادہ پسند سن کہ دوبارہ خریدی کندے۔ سو انہاں ڈرائی فٹ سامان بچیاں واسطے کافی بیسٹ رہنا ہے، ٹھیک ہے۔ سو عیسیٰ واسطے ایک انڈر آرمر نی ڈرائی فٹ اے والی ٹاپ ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنے کہ ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو۔ Welcome back to KB family. اج نے ولاگ نا کرنے آغاز اور اج نی ویڈیو نا ٹائٹل تے تھمب نیل سا تکی تے سمجھی گئے ہسو کہ اج نی ویڈیو کس ریلیٹڈ ہے۔ جی بالکل، اج نی ویڈیو وچ میں تساں نال ایک بئی تے ویڈیو شیئر کرساں، گلاں آلی ویڈیو شیئر کرساں اور نال ہی کچھ چیزاں دساں۔ اج نی ویڈیو نا ٹاپک اس اپر ہوسی کہ بچیاں نی سمر شاپنگ۔ اج میں تساں کی دساں کہ میں محمد عیسیٰ نے وارڈروب وچ نوی چیزاں کہہ کہہ آندیاں سمر واسطے، سمر وچ او کہہ لاسی۔ یقین کرسو، کافی عرصہ بعد محمد عیسیٰ واسطے میں شاپنگ کیتی تے اتنا میکی مزہ آیا اس نے واسطے شاپنگ کری تے۔ میکی ہن بچیاں سوں بعد اس طرح فیل ہونا کہ میں اپنی شاپنگ اتنی انجوائے کونا کرنی ہوں، بس جو کچھ ہے، بس بندہ کری کنا۔ پر بچیاں نی شاپنگ وچ میکی بہت زیادہ ایکسائٹمنٹ ہونی، خاص کر جس ٹائم میں محمد عیسیٰ واسطے چیزاں کننی آں۔ تے کچھ ڈفرنٹ ڈفرنٹ شاپس نے میں چیزاں کٹھیاں کیتیاں وا تساں کی دسنے واسطے۔ تے انشاءاللہ اگر تساں کی بھی پسند آئے، میں شاپس مینشن کری چھوڑساں، تساں بھی اپنے بچیاں واسطے خریدی سکسو۔ اس ویڈیو نا مقصد یہ ہے کہ شو آف کرنے واسطے نہیں، بالکل بھی نہیں۔ ماڑا یہ مقصد کہ میں کسے نا دل کدے بھی نہ دکھانا چاہنی، نہ ماڑا مقصد یہ ہے کہ میں شو آف کراں۔ ماڑا مقصد اس ویڈیو بنانے نا یہ ہے کہ کافی زیادہ نیو مامز اور ماواں ماڑیاں ویڈیو تکنیاں، تے جس طرح میں ویڈیو تکنی آں اور نہ لوکاں نی، تے پھر میکی کوئی چیز چنگی لگنی یا میکی کوئی آئیڈیا چنگا لگنا، پھر میں بھی اس طرح کرنی آں۔ لائک کتنی ویڈیوز میں تکنی آں بچے نے ریلیٹڈ، بچے نے کپڑے نے ریلیٹڈ، تے اگر میکی کوئی چیز چنگی لگے، پھر میں او تکی تے محمد عیسیٰ واسطے ضرور چائی کنی آں۔ سو ماڑا اس ویڈیو نا ایک ہیلپ فل طریقے نے وچ ویڈیو بنانے نا مقصد ہے۔ تے ہن کرنے آں شروع۔ سب سے پہلاں شروع کرنے آں پجاماز وچ، ٹھیک ہے۔ ہن پچھلا ہفتہ تے اوہدے پچھلے ہفتہ اساں کی بڑا ہی پیارا موسم لبھا سا، گرمی سی، دھپ سی، سو کچھ کپڑے عیسیٰ لائی رہیا۔ اتنی جلدی نہ سا کرنا چاہنی، بٹ موسم بدلی گیا سا، میں سوچا چلو گرمی ہوسی، سو کچھ چیزاں میں چائی کناں، کیونکہ ماڑا تے محمد عیسیٰ نا روم منو ٹاپ اپر آ، سو سن اتھا بہوں لگنی ہونی، سو اتھا بہوں زیادہ گرمی ہونی as compared to the rest of the house. پر ہن مڑی تھوڑا موسم پھر چینج ہوئی گیا۔ اتنی سردی کونی، پر تھئی سردی اور چار بدل جھکھڑ اچھنا آ۔ پر چلو پھر بھی اگر موسم دوبارہ پھری جائے، کیونکہ اے موسم یو کے نا بڑا ہی بے اعتبار آیا۔ سو ماڑے کول چیزاں ہے ہی آں۔ اچھا جی، سب سے پہلاں میں محمد عیسیٰ واسطے کندے سن سم بیبی گروز۔ اے میں کندے سن آزڈا چوں، جارج سیکشن چوں۔ اے ہے جی بیبی گرو، اس گرے رنگ وچ سی اور ایک اس وائٹ رنگ وچ سی، اس نے پر ٹیڈی بیئر اور جرافس لگے ہوئے ہیں اور ایک اے بلو کلر وچ سی۔ اسی بھی میں کھولنی، چلو کھلی گیا۔ اور اس نا اے پرنٹ ہے، بلو والا لائی رہیا، باقی دو اجے کونی عیسیٰ لائی رہیا۔ اے میں کندے سن کہ چلو ہن نے موسم وچ بھی لگی جاسی، جیاں تھوڑی سردی ہے۔ تے گرمی واسطے میں عیسیٰ واسطے کندے سن اے آلا کاٹن نا سیٹ، چیک مٹیریل ہے اور اے کاٹن نا بنتا وا اور اس نے نال اچھنے شارٹس، ٹھیک ہے۔ اور انہاں سب کپڑے نی پرائس بھی کافی زیادہ مناسب ہے۔ اور اے میں کندا سی ٹیسکو وچوں، انہاں نی ایف اینڈ ایف کلیکشن وچوں میں ریسنٹلی کندا سی۔ اور اس نا میکی اے کافی زیادہ کیوٹ لگا سی، بہت زیادہ میکی اے کیوٹ لگا سی۔ اور اس نے نال میں ایک اور سیٹ کندا سی۔ اس نے وچ ٹو پیک ہے۔ سو ایک اس نا اے والا پرنٹ ہے اور ایک اس نا اے والا پرنٹ ہے۔ سو اس نے وچ ٹو پیئرز آف شارٹس اچھنے اور ٹو ٹی شرٹس اچھنیاں آئیاں۔ اور اے بھی میں کندے سن ٹیسکو چوں۔ سو اے دو میں کٹھے کندے سن۔ اس نی پرائس بہت زیادہ مناسب سی، کیونکہ اے اس نے وچ ٹو پیک 9 پاؤنڈ نا آیا سا اور اے کلا 9 پاؤنڈ نا سی۔ ٹیسکو وچوں کمپلیٹ کرنے آں۔ ٹیسکو وچوں ایک اے میں سیٹ کندا سی عیسیٰ واسطے۔ اے کلر ماڑا اتنا فیورٹ کلر آ۔ تکی سکنے سیج گرین ہے، شرٹ ہے کاٹن وچ اور اس نے نال اچھنے شارٹس اور اے سی 10 پاؤنڈز نا سیٹ۔ جی، ہن آئی جانے آں جو کچھ میں نیکسٹ چوں کندا سی۔ نیکسٹ چوں میں عیسیٰ واسطے کندے سن رومپر فور پیک سیٹ نا۔ ہن انہاں نیاں قیمتاں ماڑے کول کونی، کیونکہ میں آلریڈی لائی چکی ہاں، کیونکہ عیسیٰ انہاں چوں اک لائی چھوڑیا سی، فیر میں ساریاں کی کھول چھوڑیا سی۔ اگر ماڑے ولاگ تساں کافی عرصے سوں تکنے ہو، تساں کی پتہ ہوسی کہ جس لے عیسیٰ چھوٹا سا پاکستان وچ سی، اس نے کول بالکل اے سیم سن، تے میکی اتنے زیادہ پسند سن، اتنے زیادہ پسند سن کہ دوبارہ خریدی کندے۔ سو انہاں وچ فور پیس اچھنے، فور ڈفرنٹ کلرز، اک اے آلا، اک اے آلا، اے آلا اور فائنل اے آلا۔ اور یقین کرسو، رومپرز بچیاں واسطے بڑے ہی کمفرٹیبل اور بڑے ہی ایفیشنٹ رہنے، ٹھیک ہے۔ نال ہی میں نیکسٹ وچوں عیسیٰ واسطے اے شارٹس کندے سن اس بیج کلر وچ، اور اے وی بہت زیادہ مناسب پرائس نے سن۔ اے 5 پاؤنڈز 50 نے میکی لبھ گئے سن، انہاں نی پرائس میکی یاد ہے۔ اور فائنل جیڑے میں رومپر نیکسٹ چوں کندے سن، جس ٹائم میں ان سٹور گئی سیاں، اک اے دو سن، اے وی کاٹن مٹیریل وچ ہن، ٹھیک ہے۔ اس نے وچ اک بیج کلر اچھنا آ اور اس نے وچ اک سیج گرین کلر اچھنا۔ اے کلر کافی زیادہ ٹرینڈنگ وچ آیا وا اور اس نی قیمت سن 18 پاؤنڈز۔ اچھا جی، ادھر کچھ سامان بیبی نا وی ہے یا، کیونکہ ڈرائی فٹ سامان بچیاں واسطے کافی بیسٹ رہنا ہے، ٹھیک ہے۔ سو عیسیٰ واسطے اک انڈر آرمر نی ڈرائی فٹ اے آلی ٹاپ ہے، اس نی پرائس سی 35 پاؤنڈز۔ سو انڈر آرمر نا اور اک نائک نی جیکٹ، اس نی پرائس میکی کوئی نہیں پتا۔ اتھے وچ سی اور اے سی 50 پاؤنڈز نی۔ اور اس نے باٹمز ہے تا ہے، اے ٹو پیس ہے، اے ٹو پیس سیٹ سی، اس نے لکھا ہوا یا ٹو پیس سیٹ سی، 50 پاؤنڈز نا۔ اور اک اے وی ٹو پیس سیٹ سی، تو اے اس نے شارٹس سن، ٹھیک ہے۔ پھر اک اور جے ڈیز نا بیگ آ، اور اک اور عیسیٰ نا اک ٹو پیس سیٹ ہے انڈر آرمر نا، آئی تھنک بالکل اے وی سیٹ ہے۔ سو اے شارٹس اس نال اچھنے اور اے وی سی، this was 32 پاؤنڈ، اے 32 پاؤنڈ نا سی۔ اچھا جی، اور اے جیڑا سامان آ، اے آلا، اے میں ہینگر وچ با کے رکھیا وا۔ کچھ عیسیٰ انہاں پچھلیاں دناں چ گرمیاں چ لائی رہیا سی۔ اچھا جی، سو آزدا وچوں جارج سیکشن وچوں میں اے ڈنگریز عیسیٰ واسطے کندی سی، کیونکہ میکی بہت زیادہ پسند سی، بلیک اینڈ وائٹ۔ اور اے تھوڑا موٹا آ، بٹ اتنا وی موٹا کوئی نہیں۔ اور اس نال اک بلیک ویسٹ اچھنی ٹی شرٹ نی شیپ وچ، اور اے کافی واری لائی رہیا آ، بیکاز موسم اس طریقے نال بنی گیا سی۔ اور اے شرٹ جیڑی میں عیسیٰ کی عید اپر وی لوائی سی، اے میں نیکسٹ چوں کندی سی۔ اور اے وی نیٹڈ مٹیریل اپر، لائک، اس موسم وچ چلی جانی، کیونکہ اتھا اتنی زیادہ گرمی وی کونی ہونی۔ سو اے جے بچیاں واسطے چلی جانی آئیاں۔ اور اے آلا سیٹ میں کندا سی میٹل لائن چوں، اس نی قیمت اجے لگی ہوئی، اے 12 پاؤنڈز 50 نا میں کندا سی۔ اور اس نے وچ شارٹس اور پولو شرٹ وی اچھنی ہے۔ اچھا جی، اے وی عیسیٰ نا رامپر آ جارج چوں، اس نی پرائس سی جی 9 پاؤنڈز۔ اور اس نال اک ٹوپی وی اچھنی ہے، اور اے بالکل لائٹ کاٹن مٹیریل وچ آ۔ اور میٹل لائن چوں میں اے آلا سیٹ وی عیسیٰ واسطے کندا سی، آئی تھنک اے وی 9 پاؤنڈز نا سی۔ اور اس نے وچ ٹی شرٹ اچھنی ہے، ویسٹ نی، اے ٹی شرٹ ہے، اور اپر اے ڈنگریز اچھنی ہے، اے وی کافی واری عیسیٰ لائی رہیا۔ اور اے جیڑا سیٹ ہے، اے اس نے میچنگ شارٹس اچھنے اس رنگا وچ، اور اے یو ایس پولو اسیسن نا، and this is from TK Maxx۔ اور فائنلی نی دو آؤٹ فٹ رہنے۔ اک اے آلا سیٹ میں کندا سی نیکسٹ چوں عیسیٰ واسطے، اے 20 پاؤنڈز نا سی۔ اے ان سٹور ہوئی گیا سی آؤٹ آف سٹاک، سو فیر میں مڑی آن لائن آرڈر کیتا سی، کیونکہ میکی بہت زیادہ پسند سی۔ اور اس نے نال اے آلے شارٹس اچھنے، میکی کافی زیادہ سمارٹ لگا سی، کیونکہ جیکٹ تے بعد وچ وی لائی سکنا ہے، اور نا آؤٹ فٹ نال تے شارٹس وی مکس اینڈ میچ کری سکنا ہے۔ اور فائنلی جی نیکسٹ چوں عیسیٰ نی اک اے میں پولو شرٹ خریدی سی، اے شارٹس اپر لائی سکنا، جینز اپر وی لائی سکنا ہے۔ اور اس نا وی بڑا ہی پیارا کلر آ، سیج گرین کلر آ۔ اور اس نی سمر شاپنگ، ہن میں اور کچھ وی نہ کنی، عیسیٰ واسطے اس نی شاپنگ ہوئی گئی ہے کمپلیٹ۔ اور فیر اس نی ہوسی نیکسٹ شاپنگ ہن سردیاں وچ، کیونکہ ظاہر سی گل ہے، عیسیٰ بڑا ہونا پیا، سو جیہڑے کپڑے اس پچھلے سردیاں چ لائے سی، او بالکل وی نہیں عیسیٰ کی اچھن لگے ہن۔ اور بالکل میں ٹی کے میکس بہت زیادہ ریکمینڈ کرنی ہاں بچیاں نے کپڑیاں واسطے، کیونکہ اس کی اچھے اچھے کپڑے بارگنگ پرائس وچ لبھی جانے۔ اور میں امید کرنی ہاں کہ اے ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ اگر ویڈیو تساں کی پسند آئی تو پھر ویڈیو کی لائک شیئر کرنا نہ بھولیں اور چینل کی لازمی سبسکرائب کریں۔ تے دعا ہے کہ اللہ تعالیٰ تساں کی خوش باش رکھن، صحت آلی زندگی دین۔ تے ملنے آں اگلی ویڈیو وچ۔ اللہ سوہنے حوالے۔